योगी और बोले राम भाई तशरीफ रख दें शाम दे बारू कर बैठे सफरां दी संतन मानो रत रोण वाला इमाम दफन जितने बात में तशरीफ फरमाओ मेरे रत रोण वाले इमाम इरादा कीते जो आलिया फुफी दी कबर दा तवीज बंद करा गुलजारे किताबत حسین بخجانا دے جملن جو فضا حد بان کیا دیئے باکر دے لکھونی آخری وار اجازت دے میں رول موئی دا چہرہ دیکھا بیمار فرمینے میں میں اجازت غیرت منہ دے راب فضا روایت کر دے میں کبر چلتیاں دٹھے کفن ہنوہ دے نال پسے آلہائی میں بند کفن دے کولن لاب پہل دے کن لے آواز پیان دی حسین ہون کبر چ بھائن رومن تو روکن اللہ کوئی دی روکیا دی حسین بہن کو اتنا رونی ہے جتنا تیرے رومن کا حق بندا ہے اے جڑا دیاں تے بہناں نوں مار وا کے اج روندا ودا نہ بتول دی دھی دے دل دی حسرت جڑی قبر چیا دی حسین بہن اتنا رومن کا حق ادا نہیں کر سکی تو جتنا بڑا مظلوم تھی پھپھی دی قبر دا تویز بند کر کے میرے امام اٹھن جناب فضا دے پاسے دیکھیا دین دادی آ وطن جو لیے رو کیا دیے باکر دے لکھونی کیڑا وطن اما مدینہ غیرت منہ مدینہ دا نام ہے اچھرنی رو کیا دی سجا تیرا وطن حسی مدینہ میرا ہون یہ وطنی جتے 18 بیرام دے بیوارس بھیر دی کبر ادی میرا ہون یہ وطنی جتے رو موئی دی کبر جتنی دیر زندہ را سا علی دی ہی دی کبر دی مجاوری کر سا بزرگ جا کر پڑ گئے جینیاں نال ہر کوئی نہیں بھوندا ہے قبراں نال کوئی نہیں بھوندا ہے 35 سال آغا جی زندگی دا ایک حصہ ہے علی دی دھی دی قبر دی مجاوری تے معمول میری سہن لکے ہو گیا صبح دی نماز تو بزرگ فارغ ہو گیا پانی دا جام چا کے چرس تے کھڑی ہو گیا آندے نے مسافراں نوں پلاویا پانی اگر کوئی بدلے چ اجرت دے ویا کرن کر کے آکھیا میں کوئی غریب ہاں روزے آکھا میرے باکر دے سجاد جے پوترن حجرت کے دن دے لوگا کھڑا ہے ضعیفہ وقت پانی پرینی کیوں نے اچھا روزے آ رو کیا کیا ہے قطس سے دی ماں نہ ہوندہ پانی منگن بھول دے نہ میں پیوانن تو تھک دیا اکیا قطس سے دی ماں نہ ہوندہ منگن بھول دے نہ پیوانن تو تھک دیا جتنے عددار تشریف فرماؤ جدہ آئیے نفیزہ نو پہلی پہلی جمعہ رات شام دے باروں چراغ دا سمان چاکے آئیے غریبان لے قبرستان اگر میں جملہ سمجھا رہا تیرے رومن ماتم واسے یہی کا گل کافی ان جملہ میں سواب استاد محترم دیروں کو پہنچے فرمے دے ہوندے کافی دیر تلاش کرو دے باید جدا سنجان نہیں سکی ایک بندے دے کولا کیا دی بندہ خدا تیرے علم چھیں اس غریبان لے قبرستان سجاد دے کندے کٹڑا لی بھائیر حسین دی رن موئی دی دی قبر کے لی جتنے مادمی میں پہ جرز بندے جواب دیتا دے ضعیفہ آج جندے راتی راتی ہر قبر دے چراغ پہ جل رہے جیری قبر دے چراغ نہ ہوئے اللہ دے وارس قبر سجاد دی رن موئی بھائیر دی زندہ سلامت رو جیری قبر تے چراغ نہ ہوئے او بے وارس قبر حسین دی رن موئی دی دی غیرت منہ ختم کر اپنے واجب احترام بھائیان میں مردے میں جیدہ آئیے نا آخری دفعہ حسین دی مظلومہ دی دی قبر تے قبر نوحان اللہ کیا دی ہڑ میں تھک پہنیا آج دے بعد تیری قبر تے میں نہ آسان قبر حل گئی قبر کی آوازی اما میں راضی ہاں میرا بابا راضی میرا نانا راضی اما دین ہکے گل دا جواب دے میرا سجاد رت روندا یا رت رک گئی سے انہیں قبر تے متھا مار کیا دیا نہ روا پہلے تو زیادہ رت ودا روندے غیرت منو قبر ٹوٹھی حسین مظلوم کا چھوٹا جا ذاکر دعا پہ کر دا اتنی دیر تھی اللہ کہے مومن و موت نہ دے وے جتنی دیر تھی بہن تے بھلا دا شہر وانی نہ ویکھے جتے غریبہ نہ قبرستان ہے نا اتھو آلیا سین دی قبر 8 کلومیٹر بننی ہے 8 کلومیٹر دا رستہ بڑی فضا پیدل کرے غیرت منو غریبہ نہ قبرستان توٹھی اوکھی آلیا سین دی قبر تے آئی قبر نوحان اللہ کیا دیئے میری تنے بگئی جے
اگر ایمیں جنگلیں چو رول کے مرا لوگ گلہ دسل مدینی علی سجدہ دیدائی جنگلیں چو رول کے مار گی کبھر جو آدھی آئیں اما تو کو بیوارس مدینی علی پاس مو کر کے ان ساد مار جڑا تیرے نال پتھر جلدہ رہی ان ساد مار جڑا تیرے نال مہارا چکدہ رہی جڑے بات میں نہ چھوڑ سار جوائے جدہ کبھر جو آدھی ہے نا تلم کے اٹھئے میری سائن مو میری سائن دا مدینی علی پاس پھر کے بی بی آدھی سجاد کوشش کریں او میرا مہاری بچڑا میرا دلہ تیری جولی ہے میرا سارے کون مر گئی سیدی آواز
ਜਿਹਦਾ ਦੀ ਮਰ ਗਿਆ ਦੇ ਰਸ ਤੇਰੇ ਨਾਲ ਆ ਜਨਾਲਾ ਫੜਾ ਉਹ ਮਾ ਤੂੰ ਵੀ ਜਵਾਨਾ ਅਗਰ ਮੈਂ ਸੈਦ ਮੈਂ ਪ੍ਰਭ ਨੂੰ ਮਾਫੀ ਦੇਵਾ ਸਫਾ ਤਿਆਰ ਕੇ ਮਦਈ ਮਾਮ ਖੜ ਗਿਆ ਹੁਣ ਸ਼ਰੀਆ ਦਾ ਮਸਲਾ ਜੋ ਪਹਿਲੇ ਮਈਆ ਤੇ ਵਾਰਸ ਕੋ ਲਈ ਇਜਾਜ਼ਤ ਮੰਗੀ ਅਕਲ ਮਾਰ ਗਿਆ ਦਿੰਦਾ ਇਜਾਜ਼ਤ ਮੈਂ ਜਨਾਲਾ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ ਮਾਤਾ ਉਹ ਤੇ ਯਹਿਆ ਮਿਲਣਾ ਹੈ ਬੰਦ ਕਫਨ ਖੁੱਲ ਗਿਆ ਆਵਾਜ਼ ਆਈ ਮੈਂ